ملنگی صاحب، سارے اوکوں ڄاݨدے وے۔ انہیں آکھے میݙی تھاݨے داری دا بالکل نہیں ݙسݨا، صرف میݙا ناں ݙسائے۔ میں طارق صاحب کوں کتاب دے اتے مبارکباد ݙیوݨا چاہنا۔ میں انہیں کوں گزارش کریساں، سئیں خورشید عباس ملنگی صاحب، تاڑیاں نال استقبال کرو۔ بہت مہربانی سئیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب توں پہلے بزرگ شعراء کرام، خصوصاً استاد احمد خان طارق صاحب دی محبت وچ اے سارا پروگرام، اور بزرگ شاعر عزیز شاہد صاحب، میں اتھاں داد گھنݨ نہیں آیا، بہرحال ݙسݨ آیا کجھ نہ کجھ۔ جݙݨ قیدی کوں رہائی ملدی ہے، اونکوں جیڑھا مبارک ݙیندے، شودا بڑا خوش تھی ویندے۔ اور شاعر کوں جݙݨ داد ݙتی ویندی ہے، اوندا تھکیڑا لہہ ویندے جو عشق تاں اوندا ہوندے۔ سݨݨ والے سارے آندن۔ بلوچ لوگ جیڑھے پڳ ٻدھدن، میں کہیں شاعر دا کلام ہے، چونکہ شاعر دا پتر ہاں، ایں محبت کنے محروم میں وی نہ ہو ونڄاں۔ شامی صاحب وی اپݨے جذبات دا اظہار کیتے نے، تساں ضرور آؤ تے پڑھو۔ جیڑھے پڳڑ ٻدھ جڳ دے ٻیٹھے نے، میں انہیں کوں سݨیندا پیاں، سر مون دا میں کوئی ذمہ وار نہیں، در ٻاجھوں دیوار نہیں سجدی۔ اڄڑی تساں ستے رہے تے پچھے شعراء دی قسمت ہے، میں انہیں دی خاطر آیا جو داد جیڑھی ہے، اے ثواب ہی ہے۔ جے مجاز کائے نہیں، پچھے کشے کائے نہیں۔ در ٻاجھوں دیوار نہیں سجدی، اور بزدل ہتھ تلوار نہیں سجدی۔ در ٻاجھوں دیوار نہیں سجدی، بزدل ہتھ تلوار نہیں سجدی۔ دار توں اچا سر کوں گھن ونڄ، جھکے سر دستار نہیں سجدی۔ لہذا میکوں کہیں نہیں آکھیا دوبارہ پڑھو، میݙا اپݨا دل آہدا پئے، در ٻاجھوں دیوار نہیں سجدی۔ در ٻاجھوں دیوار نہیں سجدی، اور بزدل ہتھ تلوار نہیں سجدی۔ دار توں اچا سر کوں گھن ونڄ، جھکے سر دستار نہیں سجدی۔ اور گلیں دے نال پھل کیویں کریندن، ڳالھ ݙیکھوں ہا۔ خصوصاً استاد عزیز شاہد صاحب دی نظر کرینداں۔ گلیں دے نال پھل کیویں کریندن، ڳالھ ݙیکھوں ہا۔ وݙی سک آئی، ایہو منظر اکھیں دے نال ݙیکھوں ہا۔ اندھاری رات دی اندھی انا، ہݨ تاں اجازت ݙے، اساں وی اپݨے اندر دا اے ݙیوا ٻال ݙیکھوں ہا۔ اے ہن سئیں خورشید عباس ملنگی صاحب۔ دوستو، میں جیڑھے دوست کوں سٹیج تے دعوت ݙیندا پیاں،